سيمين كسالي سالس نيدا تشا كونغوس بايسا هاتي تابيس تشاواني خبر افك ايدي بايسا جاما مانينغي كاني معلوم اري ولي ولي انت هباز مجبور اوتك كاني اگر خبر تموس كان جيبت بايسا افكي كبي چا كونتا وٹ باز مجبور اٹھک کنا مجبوری نی پومر ای پگنا پیسہ تے تو کنا کسر انا کانے کنے صرف پگنا مولت تے دا پتلون کوٹ چشمہ کھاک نی تو 25 روپے ودی مفک نی امر ورنا سی اس دی راست پاسے ولی دا چے باز مجبور اٹھک ای پاریٹ کنے بینا پیسہ تہنو تنین کپر ہے اگر نے کنیا برو سیف تو نہیں کنا دا کتاب آتی تخک ای پگا برے وے دا کتاب آگتا نفے ونا پیسہ آتی تے وے دا کتاب آتی ای تین دو تخف دا چارا نسم خمپا سے کنیا انت فائدہ تیر دا کنا دوست کنا خیل پای نی دا کتاب آتا قیمت تے پوما تاویس اگر نے دا کتاب آتا قیمت خبر مروس نے اینو نی دا اوچالا معمولی ویٹر از متاویس ہے بلکہ اسے جوان ہوں مقام اسے ہمسو سے انت پاریس نہیں انتو ہی جوان اٹھ دے درست دے کو اپڑو ہی بے جے باکہ نا پیسہ ہم پھر رو نہیں تو 25 روپے ودی مفکہ کے علم افسوس صد افسوس نہیں شرم بفک اسی اسٹوڈنٹ اسی تو دونوں برتاؤ کیسے نکاس نے مجبوری پہ ویسے نی انسان اس فیس دی اٹھی دا ہوٹل خس کمائی کیک کم سے کم 10,000 تک 10,000 گڑا دا اسی کو پس چانا کنگ قیامت تو بتا نی 25 روپے ضرورت ہی نہیں اف دا پنجائی خم پرنی دا مجبوری نا وقتا نی کنا سات تا بسو سک ہی دا احسانی نا استان کمی زندگی بر دننگ کپر ہے کنا دوست دونو وقت نان باز گدرے فینو دونو وقت نان یا باز بسو نی مسئلہ صف نی انسان نا روپٹ کن کی فرشتہ سے ہو سک یقینا نا احسانی استان دننگ کپر ہے
کنے نہ دکھ کا نہ احساس نہیں وہ محسوس نہیں ان کے پاس ہی نہیں کہ حاضر کنا چنا نہیں انٹا کی بسس یہ بیس دے اسپتال اٹیا سوٹ ہے کنا بلا ایلو میں ارے فنکم بتاو دا زندہ یا کسکونے کنے انڈا دکھ کی اسی رنگ چون اکارم کیوے نو میل والا کوری کنا غریبی اپو اج تو نہ کرائی تنگ کنی کپر ہے نہ مارا نہ فیسا کتنگ کے وے نہ مارا نہ گراسی پورا کننگ کے وے ہمارو کنا زندگی سے کنے نما صرف محبت ضرورت کنا چنا ملتا پیسہ کر پی ضرورت ہے نہیں پی نہیں اتے بھی کنا کنا چنا کنے دا پیسہ کا ضرورت تھا کنے نما محبت ضرورت تھی کنے نما محبت ضرورت دا پیسہ تیرا درک نن پانا نن گھوٹا سٹ مارین بس کنا مو زندگی نہیں بھروسا پک آئے گا نو کنا ٹانگ پینا پکا کنا جنازہ نہ کائی ماما کنے نہ ایسا سرے نن نہ گناہ گارو شکر کرا نتیجو بچان داند نی دا دی تیٹی دا بارو نگای رہا کونی نٹی ہو سک خوان پھلا خوان پھلا نگای رہا خواہک کنی نی خوانین کی رائی کیسے اور کنی ان پت ڈکوی تی تینک نی دا دی تیٹی رکھ کونی سے ہن کی پل چنا نی دا مو سے چھا دے نی رہا خلی ہے فکانا جوانیہ کہ داخس لاچار داخس مجبور اٹھ اس کو نو پوچھ چلو گڑا کی ضرورت تا کہ لے کینے کہ ہرا ٹائم نہ ہرا غلنگ کا پر ہے نئی داہلت اٹھ خانے باوا جان کھنا اس کپ مرے کک تھی کنے پائی امر کے حران کا بھی یہ نو سی بلو خوشی ہے سے سٹھک ہے کانی خوش خوش بس اٹھ کے نئے سے خوشخبری سیتے ہوئے ولے نے دالت تٹ خنا ٹک اتنا خوشی ہم گیرام کرٹ گیرام کرٹ اتنا خوشی ہے نہیں کہیں تھا آپ آکان چنا ہن خوشی احساس کریں گے بابا جان ہی تو نہیں کیسے خوشخبری سے اس اٹھے لیکن کن تو اندھا خس پیسہ فی انہا خس موتا جھٹ کے نہیں کہ مٹائی ہے متنگ کرتا ہوٹ خوشخبری دا دے باوا کے کہ اینو ایم اے پاس کرے ٹک مگر کھنے دا سا احساس مندنگ اٹھگی کہ کھنے دا تعلیم کنے چکارن تنگ اٹھگی ہنتا ہے داڑے انصاف افک
دڑینتا ہے ہموتے ہموتے اچھ ملنے پکر آتا حق کے لیکن اے لوگ برے رہنے ہمانا ہموتے حق کے خلے رہ رہا تھا حق مارے گا کنے معاف کس بابا جان ہی نے کچھ کرنے گتا وٹ ہچ کرنے گتا وڑنے کے کنا چنا بگئی کاو کنا سنگت سے نہ مارے بلو آفیسر اسے نہ نوکری کے پاؤ سے اللہ کے نہ نوکری مرے نہ زندگی واپ سیٹ مرے نا امید اصل ماں پکا چنا امتحان کرنا نصیب بٹھنتا ہے لکھو کو یاران کے کاوہ بس نا امید واپس بھرے ہوئے اتنا نصیب ہے انتہ بدل کرنے کا پر بابا جان انتہ بدل کرنے کا پر ہے کنا چنا ننا خدائے خدا بلو میرا بان سے یہ انداز تنا چنار کی دعا کی ہوئے اللہ مونا کہ میں یہ انداز تنا چنار کی دعا کرنی کی ہوئے کنا چنا یہ نواز کے کاوے دعا کے ہونے کے اللہ مونا کیا میں آپ کے شاید بھائی آوا لیتے دا ڈگری دا گڑا خوانہ اس تعلیم حاصل کر اس ڈفٹی مفٹی اس ملا مل لیتا انہیں دا غریبی دا غربت دون آسانی چھپا دے نہ لے پک ارا گڑا ختم کے را غریبی و غربت تے اسٹ کہہ رہے پیسے یہ لوگ کہہ رہے توفک کے نی راست پاس جہانگیر بھائی یہ تعلیم حاصل کرے ٹن تس کرے کنا سے ٹو سہارا سس کنا باوے ہوم کنیا نینا تازہ کنا کا صفق کن ہچ سمجھ بفق کی انت کیف نی آخر کنے پا کی انت اس کیف انا گورو پٹی بارک پیسہ ملک نی عزتم ملک نی شورتم ملک نی راست پاس نی ہینم تو برے ہوئے دادیفت کمانڈو چیز کے ہلو ہاں مال اکثر کرے رہے دانگیں کرے تو خلبو تے گولی چ موڑے سائی کمانڈو دادی سن گروپ نہ شامل بن پائے گی تو دس نیئن پاس داؤں نندار جوان ویلکم پانے کمانڈو داد بازو امیری نہ شو کے دا خواہش تم نم پورا کہنے عرف اخذ ضرورت نے
ابا ابا کنے نم تو کاریم کرو یف ای باز بلو غلطی اس کرٹ داڑے بس سٹک نمے دا نما جا گئے نما بندہ آگ نما کارے مبارک مرے ای ناٹ دا مارو نی بندہ واسے سک بز دے لو ننے دا کارن تٹ بز دے لو بندہ ضرورت تف کمانڈو بندہ وان تو ننے کمانڈو بندہ داڑے ضرورت تے او دا سبندہ واسے سگے کمانڈو داڑ تو آواز کرے اگر پاس تو نہ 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 دا کارے میں کپیس بیگم صاحب امک کے نہیں پاس انو مرے رہے ان شاء اللہ بہترین پالش اس کے بھائی دادو صاحب نہ چمٹا تیار مس صاحب پنو کا فتنا پنو کو فقیر کلا کے بھرے ہوئے ڈاکومنٹ سکنا جی او صاحب ڈاکومنٹ سکنا ایم اے کرے لو جی او صاحب ایم اے کرے یار افغانی افسوس بڑے نہیں دا قابل بندہ غاز ایم اے پاس اور داڑ تو لو خوش بس صاحب انت پاو نے ہر ملک کٹ کے انصاف متاو نے بڑا کنکو نہیں نوجوان اونچی مرے بے اندوزی سے کرنی ان تو جوانی داڑے نو عزت تے روزی تو کمائے پھے السلام علیکم وعلیکم السلام سر تھینک یو سر شاید نن تھلے پین پین پر سر جوڑ مس خیریت تو کر جو مس خیریت اللہ پاک کا شکر اللہ نے سر ہمار مننگ شاید جب جواب نو ہمار کی درنگ سر بس دا کل نو مہربانی کو یہ سوچتا وے چھٹم کے قسمت کنیا دا خاص مہربان مالک نہ دائی تے کبھی کپس نی کہہ رہے دا سیٹ نہ لائک اس سر نی کہہ رہے دا سیٹ تولی نہ قابل اس نی کہہ رہے ارا خسنا تعلیمی قابلیت تی پاوا دا سیٹ ولدانم لیکن کم نی نی کہہ رہے ڈیزرو کیسے نی ٹمو گڑائی خنا ٹی نے دا سیٹ تو لے بیٹھ تھینک یو سر دا نو میرا پنڑیا سر دایت گپ مارے سکھا دا پا کے ٹنڈا سپانم کیا یار شاید جانی پاوا بچے ڈائٹنگ رٹوچ بچے نہ ویٹم ودا نے گرین ٹی سے کر پاس پاس جو شور سر دا سی پا وہ گرین ٹی اس بارے سے اوکے
سر پیم بینه خوان مصرفی اتا کو زندگی امر پر رہی ہوں اللہ پاس اور ہاں یہ کنائے رو بننے گی نا مقصد پیم اصلا کرے میں خوشخبری ستی روئی امر خوشخبری سے سر خوشخبری نہیں کھانا سے انشاءاللہ تیرن پاس خوش مروس دا کیرے نا میلت نا پالے دا کیرے نا سر میں احسان نزی احسان کا نہیں مورے کا نہیں یا کی والا دائی تے کیوا کی ہمر نے احسانہ تو تارے فوق سر نا دائی تے کپیس کرنے یہ کہہ رہے دا نا محنت نا پالے سر کی محنت تے کرے نا سو نا پالے نا نا اچھا سر پوچھ کو نا پروجیکٹ نا والے ڈسکس کر کے اوکارن چی وقت سٹارٹ مننگا ٹھیک